وقفت بشموخ وثقه واصرار، وقطفت من النوادر ما ندر في نادر ازمانه، فلا حي من افعاله كفوف الذاريات تغار، ومتن الحاملات الوقر من هيبته ومزانه، كرم جوده هياني وبشتهريف للخطار، مثل علم الحياة ذكره اليا هل ودانه، يفاخر باسم دولتنا ووقفاته فخر للدار، يسطر مجده التاريخ ورث عقب جدانه. 19 انهياني حكم يوم السنين اخطار، بعد عيسى تسلسل حكمهم العدل ميزانه، وعلى ربدان زايد الاول بسيف الغمامة غار، يجندل صف عدوانه ويتفاخر بفرسانه، وجدد عهد زايد الثاني سليل احرار، مع اخوانه كتب سيره فخر والمجد عنوانه، وفي 71 اتحدنا والتقت الاشوار بحكمة زايد الله يرحمه وبصادق ايمانه، وهذه 51 عاما والوفاة تذكار، ولا أنا مع مرور الوقت شامخ مثل شيخانه، لنا مستقبل مشرق وماضي ما عليه غبار، وحاضر في كنف نعيش والتطوير بنيانه، لأن المجد وجهتنا ندبنا للفضاء مسبار، فجوج الأرض ضاقت من طموح نطلق إعنانه، بفكر محمد النير بلادي تلفت الأنظار، تحت ظله حمام الغاف طار وفل جنحانه، زرع بذرة سلام تعانقت في ظلها الأقطار، مريف غصنها وعروقها بالطيب رويانه، نعم حنا نحب السلم وسلوم العرب الأخيار، ولا نقبل بابو وجهين ما له عندنا خانه، نحب الصدق ونواجه ولا نهتم من الأخبار، تسامحنا سلاحا في نحر الإرهاب نيشانه، نبذنا العنف وعيان التطرف حيلها منهار، وشيدنا صروح الفكر والإسلام سيسانه، نشرنا الحق في عتمة دهاليز الظلام أنوار، كشفنا لعبة الخاين مع الإخوان وعوانه، وإذا منا فتحنا للسياسة باب من الأسرار، نقفل في وجه المعتدي والشر بيبانه، نسيس ساسة كبار الدول ويعودون صغار، وابو خالد على مركاه والميدان ميدانه، يحفظ الأمن في العالم ولا يهتم للغدار، ويحفظ هيبة الدولة ولا تتزعزع أركانه، يمينه غير تمطر خير وشماله غضب وإعصار، حضوره يفرح أخوانه ويربك صف عدوانه، وإذا منه تبسم تبتسم خلفه شعوبه أكثار، وإذا منه زعل ليل عبوس ثار بركانه، وإذا دقت طبول الحرب وقفاته تعز الجار، وإذا دقت طبول الحرب وقفاته تعز الجار، وابو خالد اليوم منه اعتزى ناقف على شانه، عطينا هلول المطلق ونتزاحم الخط النار، عجب عينه اللي أشب الفتيل وثار دخانه، أبد ما ينولد فينا جبان ونعسف الأخطار، نعقر الرجل منا لو يكص بندق أخوانه، العز الدار نتسابق ونتسابق الأمن الدار، سيوف للوطن وعيون لمنه دوم سهرانة، الرد العلم طيب ونوردنا ما يبات الثار، نموت بفخر واعلام الوطن للجندية اكفانه، يا ابو خالد تنومس والصغار يجابهون كبار، يا ابو خالد تنومس والصغار يجابهون كبار، اذا منها انفطم منا ولد شبحه الشيخانه، تجمعنا على بيعة وطن ونسوم لك الاعمار، قبيلتنا الامارات وعلمنا مرتفع شانه، شعمنا للمعزه نار ودلال الفخر تندار، يقندها شموخك والوطن ما هز فنجانه، يقندها شموخك والوطن ما هز فنجانه. وسلامتكم.